تو منا چہ منی جندا ہم دوستر ئے۔ ما درساں وتی زندگی ءَ اے گپ یک رندے الم یا و اشکتہ بی و یا گوں کسی ءَ گوشتہ بی و آ دمان ءَ مئے راست ہمیش بوتہ و باز مردمے ءِ سجہیں عمر ءِ راست ہمیش انت۔ بلے منی دل ءَ مارا چہ وتی جند ءَ گیش کس دوست بوت نہ کن۔ ما بس وتی ذہن ءَ اے چیز ءَ نادینیں و سوچ کنیں کہ راست ہمیش انت، چیا کہ مئے ہما دوستناکتریں مردم ہم مارا تکلیپ بداں، درد بکن، مئے دل چہ آئی ءَ روت۔ تریا ہر کس و ہر پیمیں سیادی بہ بی، گوں ہونا بندوکیں سیادی گران باں و گون باں و ایدگہ گون کپتگیں سیادی و مہر چہ دل ءَ انچو روان کناں کہ پورا مارا گوں آ مردم ءَ ہچ کہ ہچ مہر نہ بوتہ۔ رندا انچیں وہدے کیت کہ ہما کس کہ ما سوچ کتہ کہ ما بے آئی ءَ ساہ ہم کشت نہ کنیں، آئی ءِ ہیال ہم مارا تورینی۔ مئے مہر ءِ اولی حقدار ہما مردم ایں کہ گوں آئی ءَ مئے ساہ و ارواہ بندوک ایں۔ بے آئی ءَ مئے وجود ءِ جند نہ مانی۔ ہما کہ مارا ہر دمان و ساہت گون ایں، ہما کہ مئے درد و وشی ءِ اصلی دروشم ءِ یکیں محرم ایں، ہما کہ مارا آئی ءَ را وتی درد و وشی ءِ حال دیگ ءِ ضرورت نہ کپی، آ اول سر ءَ ماریتش و آ کس بس مئے وتی جند ایں۔ ہیپی ویلنٹائنز ڈے ٹو منی جند۔ چیا کہ منا گوں وتا کنیکٹ بوہگا انٹرنیٹ پکار نہ ایں۔ من مدام وتی کرا اوں۔